Je suis de Sofrobeda, en 5e année piano, 6e année solfège, 7e année solfège plutôt, et 6e année en musique andalouse. J'ai entendu toutes التدخلات ديالكم كاملين, surtout Monsieur Liazami qui m'a poussé à savoir beaucoup de choses sur la physique, surtout les batteries. Je vais vous informer que عاد مؤخرا اكتشف بأن je me suis classée la première في la région ديال صفرو فاس مكناس. Et في هذا le confinement هذا حاولت في هذا le confinement حاولت بأنني نشارك بمسابقات عديدة وجبت le premier la première place في le piano في la région Fès Meknès. Et pour briser le glace maintenant, je vais jouer la chanson andalouse هلمي المداوي الهوى. Voilà. Tabarakallah عليك Chada. Excusez-moi. Oui. C'est bon, c'est juste pour dire que je suis de retour. Excusez-moi. Oui, d'accord. Bravo. Donc je commence. هلمي المداوي الهوى يداوي سقامي عاجلا قلبي في الهوى انكوى وحبي تراه مائلا نجمي في الهوى هوى ودمعي تراه هاطلا على فقدي من أهوى يكن بوصالي عاجلا بنيتي عالج يا طبيب سقمي ودائي عسى عن قريب نبلغ منائي عالج يا طبيب قلبي الكئيب بوصف الحبيب فسيسمعه من غير رقيب في روض عجيب منعم خصيب يقول الأديب قولي مبدأه يعجبني الأديب السهر مصطفى لي نظر لي مرحبا Bravo. Bravo, Merci à vous. Bravo. Bravo Chada. Bravo.
Et je suis désolée, les amis, je suis désolée, ma chère Fatiha. Je n'ai rien suivi de ton intervention. Au moment où je voulais quitter le partage de l'écran, l'ordinateur a bloqué, coincé. Je vois une belle page blanche. Bien, il fallait le redémarrer. Heureusement que la connexion, la réunion s'était quand même maintenue. Alhamdoulilah. Voilà, j'ai lancé un message. Comme ça, j'ai prévenu Chada en lui disant de s'excuser auprès de vous et puis de passer après Madame Fatiha Saïdi. Donc là, l'intervention suivante. Juste, Asma, si tu permets, là il est un peu tard à Singapour, je vais vraiment me retirer. Désolé, bonne continuation, ça a été un plaisir vraiment Est-ce que je peux prendre juste un mot, cher professeur? Oui. Est-ce que je peux prendre un moment? Je voulais sincèrement vous remercier parce que je suis chercheuse en sciences politiques à Sciences Po Aix, à l'université, et j'entame un doctorat en recherche et vous m'avez ouvert le cœur aujourd'hui. Et je profite vraiment pour vous remercier pour la sincérité de vos propos, la qualité de tout ce que vous avez dit. Et effectivement, le Maroc a besoin vraiment qu'on monte en compétences. Et ce que vous avez dit, moi, je vous reçois totalement. Je serais vraiment ravie si on peut échanger nos coordonnées, se parler, parce que vraiment, vous m'avez... je me suis éclatée cet après-midi. Je suis vraiment ravie et je remercie Asma. Et je ne peux pas vous laisser partir sans vous remercier. Vous êtes une fierté pour nous, les Marocains. Vous êtes une fierté pour ma génération et toute une génération en moi. Donc vraiment, sincèrement, du fond du cœur. Merci beaucoup. Merci beaucoup. Voilà. Vraiment, ça me touche votre message et franchement, entendre ça, ça justifie beaucoup de choses. Voilà. Invité sur Facebook et moi j'ai créé un groupe qui s'appelle Maroc France Influence. C'est vraiment tous les Marocains qui comptent et qui sont émergents dans plein de domaines, qui sont sur ce groupe-là. Et j'aimerais vraiment que vous me fassiez cet honneur de l'intégrer, puisque c'est un groupe qui va déboucher sur une fédération de toutes les associations franco-marocaines de France, parce que je suis très engagée là-dessus et j'aimerais vraiment que vous fassiez partie de ce groupe. Bah, ce sera avec plaisir, bien sûr, absolument. Vous m'envoyez juste une invitation, comme ça je sais que ça existe. Voilà. Très bien, ben, écoutez, merci beaucoup à tous et puis bonne continuation. Sabakallah alaikum, c'était vraiment excellent et puis vous m'excusez, là il est un peu tard à Singapour. Bonne continuation. Salam alaikum. Merci beaucoup. Écoute, c'est Rachid. Oui. Oui. Bien au contraire, c'est moi qui te remercie infiniment d'avoir honoré et illuminé cette réunion et je n'oublierai jamais que lorsque je t'ai demandé, je t'ai dit que je prépare ce webinaire et que j'aimerais bien que tu y participes et je sais combien tu es occupé et combien tu es pris, combien tu es sollicité et tu m'as répondu comme ça que, mais tu sais Asma, combien dit, mais toi je ne peux rien te refuser. C'est vrai. C'est vraiment, je t'en suis vraiment reconnaissante parce qu'on a besoin de vous et vraiment merci et à très bientôt. Merci beaucoup. Merci, les amis. Madame. Au revoir, merci beaucoup. Slava. Au revoir. Donc maintenant, en attendant qu'on passe à notre prochaine intervenante, Lalla Madiha Haqiq, on va poursuivre مع واحد الوصلة موسيقية مع أستاذنا ديال العزف الأكاديمي والطرب الأندلسي سيدي محمد الشرايبي فليتفضل مشكورا. Merci. مرحبا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لنا عظيم الشرف بالمشاركة في هذه الندوة الفنية الثقافية
العلمية وجي لونور فريمون جي لونور. مرحبا. الآن سأقدم لكم التوشية الأولى من التواشي السبع إن شاء الله. بسم الله. Thank you.
شكرا الأستاذ. عندك لكم تأمرك هذه احتفالا بكم وبن كورال مغاربة العالم. الله عليك. أنا الشرف. شكرا. شكرا. الآن ننتقل إلى المتدخلة القادمة وأعتذر je ne vais pas partager. كتسمعوني؟ اسمعوا. partager l'écran لأن كيوقع dysfonctionnement و perturbation في l'ordinateur تبلوكا يعني المداخلة ديال notre chère فاتحة الصعيدي ما سمعت منها والو تبلوكا l'ordinateur il fallait que je redémarre. المهم أنا غادي ندير تقديم عادي بلا ما نشارك معكم الملف ديال لاله مديحة حقيق. تسمعوني؟ Voilà. Donc, Madame Madiha Haqiq, je cherche. Donc, voilà, Lalla Madiha Haqiq, elle est docteure en informatique spécialité génie logiciel de l'université Hassan Ier. Et ce, après un master de recherche français en génie logiciel de l'université Montpellier 2. Son expérience professionnelle, elle était professeure assistante université Malik Abdelaziz Jeddah, Arabie Saoudite, maître de conférence université al-Qura Makkah Mukarrama, l'Arabie Saoudite, maître, membre associé du laboratoire d'informatique LAVET, Université Hassan Ier, membre du comité scientifique et éditorial review du journal l'IEE, Access, ex-membre de l'équipe de recherche DOC dans le laboratoire d'informatique et robotique LIRMM, Université Montpellier 2, France, coordinatrice du programme JOSOR, enseignement à distance, Université Taïba Issa, membre du comité d'organisation de la conférence OAA 2011, plusieurs publications à son actif dans le domaine de la remodularisation des architectures logicielles multiniveaux avec les méthodes formelles. Je m'excuse, mais ton portrait avec la présentation de comme tous les intervenants, vous allez les recevoir tous dans un fichier dédié à cette manifestation, mais je préfère ne pas risquer encore de perturber sortir. Et je rajoute que Lalla Madiha Haqiq est aussi une grande passionnée mélomane de musique. Elle est aussi membre de notre chorale des Marocains du monde. Falta tafaddal. Bienvenue Lalla Madiha. Tafaddali mashkour. Merci. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. مساء الخير الحضور الكريم، مساء الخير لاله أسماء، وشكرا على الاستضافة لهذه الندوة الفكرية القيمة بمشاركة قامات وازنة شرفت مغربنا الحبيب. كل الشكر للمديرية الجهوية للثقافة بمدينة القنيطرة لإشرافها على هذه الندوة بمناسبة اليوم الوطني لمغاربة العالم. معكم الدكتورة الباحثة لاله مديحة حقيق، تخصص هندسة البرمجيات بجامعة الحسن الأول، عضو مشارك بمختبر البحث لمراقبة التكنولوجيا الناشئة بجامعة الحسن الأول، عضوة اللجنة العلمية لإي3، أستاذة مساعدة سابقة بجامعة الملك عبد العزيز بجدة بالمملكة العربية السعودية، ومحاضرة بكلتا الجامعتين، جامعة أم القرى بمكة وجامعة طيبة، محاضرة بجامعة طيبة بالمملكة العربية السعودية، مشرفة على شعبة الحاسب الآلي بقسم الرياضيات والحاسب الآلي
في جامعة طيبة بينبوع المملكة العربية السعودية. مداخلتي تخص محور البحث العلمي بالنسبة للمغرب بعد الكوفيد. إذن إن البحث العلمي يشكل طوق نجاة بالنسبة للمجتمعات على اعتبار أنه يمكنها من مواجهة التحديات الاقتصادية والاجتماعية المطروحة وتحقيق الاكتفاء الذاتي وسد حاجياتها الملحة، فضلا عن الدور الهام في مواكبة التقدم العلمي والتكنولوجي ومواجهة التغييرات المناخية ومعالجة الظواهر الاجتماعية السلبية. إن الكفاءات الجامعية المغربية أثبتت جدارتها الكبيرة خلال جائحة كوفيد وتمكنت من تطوير العديد من الابتكارات الهامة في جميع الميادين، لا سيما أجهزة التنفس، أجهزة الحافظة، أجهزة الكشف وغيرها من الابتكارات الأخرى. إلا أنه من الضروري بذل المزيد من الجهود والنهوض بالبحث العلمي داخل الجامعات المغربية. فالمؤسسات الجامعية يجب أن تكون منطلقاً وركيزة أساسية في تطوير وتعزيز البحث العلمي باعتبارها مشتلاً حقيقياً للكفاءات والأطر العليا القادرة على الإبداع والابتكار. جائحة الكوفيد أظهرت الأهمية البالغة للبحث العلمي في إيجاد حلول عديدة من الإشكاليات المطروحة. يعاني هذا القطاع للأسف من عدد من الإكراهات، لا سيما غياب قانون خاص بالبحث العلمي، ضعف التنسيق بين المتدخلين في المجال، قلة الموارد البشرية وضعف جاذبية مهن البحث، ضعف الميزانية المخصصة للبحث العلمي التي لا تتجاوز 0.8% من الناتج الداخلي الخام. وعليه أقترح بعض التوصيات. البحث العلمي قاطرة التقدم والتنمية، لذلك وجب إنجاز استراتيجية وطنية للبحث العلمي قائمة على حسن تشخيص الحاجيات الوطنية في جميع القطاعات وترتيب الأولويات. ضرورة دمج البحث العلمي بالبيئة الاجتماعية وربطه بالمؤسسات الإنتاج الاقتصادية. أهمية تثمين البحث العلمي وبراءات الاختراع واعتماد الجيل الرابع الصناعي وتكنولوجيا الاتصال. ضرورة تحفيز الأدمغة المهاجرة، كنأكد عليها، ضرورة تحفيز الأدمغة المهاجرة وتشجيع الباحثين من أجل الرجوع إلى وطنهم والتعاون في مجال بحوثهم. أهمية التعاون الدولي في مجال الدراسات والبحوث العلمية. أهمية إحداث مركز دراسات خاص بالذكاء الاصطناعي، إضافة مركز للدراسات المتعددة التخصصات. وأهمية اعتماد العقود في البحث العلمي بهدف التحفيز. ضروري كنتمنى هذا اعتماد العقود في البحث العلمي بهدف التحفيز كنتمناها تكون يعني في المغرب بعد هذه الجائحة أو خلال هذه الأيام. أهمية تقرير الإنتاج العلمي في المؤسسات الاقتصادية ودمج الباحثين فيها. تشجيع وحدات البحث العلمي والتطبيقي في المؤسسات والمنشآت العمومية كذلك. إعادة إنتاج مفهوم جديد للأمن القومي يدمج البحث العلمي ومراكز الدراسات كمكون أساسي. أهمية التنسيق بين الباحثين ومراكز البحث. دعوة إلى تطوير الموارد المالية والرفع من ميزانية الدولة للبحث العلمي. أهمية إسهام القطاع الخاص في الاهتمام بالبحث العلمي والمساهمة في تمويله. ضرورة تطوير التشريعات اللازمة ومراجعة النصوص القانونية في اتجاه التشجيع على البحث العلمي والمحفزة لمراكز الدراسات والداعمة للبحث العلمي. أهمية إحداث هيئة وطنية مستقلة للبحث العلمي. وفي الختام أشكر الحضور الكريم وأعطي الكلمة للأخت الطيبة والعزيزة لاله أسماء. شكرا. العفو، شكرا لاله مديحه على المداخله القيمه واضحه بالتوصيات كذلك، لا فيما يخص شان دعم البحث العلمي على مستوى المغرب ولا بما يخص دعم الكفاءات المغربيه المقيمه بالخارج او مغاربه العالم، لان احنا عارفين التطورات اللي طرات على هذا القطاع. فمن بعد ما كانوا مهاجرين سنة بلو دي ميغرون ماشي مهاجرين، من بعد ما كانوا مغاربه مقيمين بالخارج، جاليات مقيمه بالخارج سوني بلو جاليه مقيمه بالخارج، لان اللي خلقوا تما راهم سون دي سيتويان ديال الناس اللي هما فيها ومن اصول مغربيه. دونك الى حتى على مستوى التسميات الرسميه
اخيرا سي بوكو بلوس بلوتو مغاربه العالم كو مغاربه مقيمين بالخارج. معليش هذه سي اونتر بارونتيز. هناك الكثير ما يمكن ان نتحدث فيه وما لائحه طويله. لائحه طويله بالنسبه لدعم الكفاءات باش تعقل او نقول باش تدخل المغرب. هذه مساله شويه صعبه. ممكن الاقتراح اللي قالوا الاستاذ بروفيسور اليزامي ان مثلا تعطيه بحال ان كونطرا، غادي تمشي تقرا وغادي ترجع تخدم هنا فوالا. اما ملي كيكون خلاف استقر هذاك راه اختيار شخصي. انا براسي ما كنتش واحد الدوافع فعلا صارمه ومصيريه عائليه ما كنتش ندخل، لان كيكون واحد قضى 20 25 عام على برا حياته كلها مساره العلمي والعائلي وكل شيء، صعيبه باش تقول له دخل. ولكن هذا ما كيمنعش باش نشاركوا هذاك العقل اللي هو على برا، هذاك الكفاءه اللي على برا، باش نشاركها في البرامج المشاريع التنمويه البلاد في هذا المشاريع كلها اللي كيعيشوا في اي هذه مع افيك لي نوفيل تكنولوجي مع وسائل التواصل الحديثه. ما بقاش ولا العالم قريه اكزاكتومون يقدر يعيش فين ما كان. يقدر بالعكس راه الا كان مثلا في فرنسا او في لندن غادي يكون اقرب من انه في العيون ولا النظر. هذه كتبقى بقاتش كيفاش اشراكوا ماشي فيزيكمون مي فكريا وجوديا ما فيها حتى رد الاعتبار. راه بعض المرات داك الاكسبير الخبير اللي عندنا في الخارج غير باش البلاد تلجأ له وتطلب منه واحد الخبره او واحد الاكسبيرتيز كيجي قداش، واخا الاخرين كيعطيوه الملايين عليها هو مستعد يديرها ميم غراتويتمون، ولكن داك رد الاعتبار. انا جي سوفير دو سا كون جيتي في الكابيني ديال الوزاره، انني كنشوف دي زيتود دراسات كتعطى لدي كابيني اترونجي كنقول لهم هانتوما فوزيات دودون وزاره مكلفه بالجاليه المغربيه بالخارج، خذوا خبراء ديالنا اللي عايشين بالخارج وهما اللي يقوموا بهذه الدراسات. حديث يطول وستسكت شهرزاد عن الكلام المباح. Maintenant, je suis en du partage de l'écran. Donc, من بعد لاله مادحه غادي نشوفكم le programme musical. لاله فرح أمنزور، وهي شابة ذات صوت رائع، شابة خاضت في فنون الغيناطي الشقوري. فرح اسكو تي لا؟ جابيل فرح مدام وي فوالا باش نقدمك وانتيا وحدايا. اذا كما قلت من بعد تجربتها ومارستها للغناء الغيناطي والشقوري واصناف عديده تراثيه، الان تبحر في صنف الطرب الاندلسي، وسعيده بها كعضوه في كورال مغاربه العالم، لانها عندها رغبه انها شكرا انها فعلا تلمد على يد الاستاذ سيدي محمد الشرايبي، تعليم اكاديمي تعليم الصيف. فهذه للامانه شهاده كل لها، فلا تتفضل. الله بخير، الله بالخير ان شاء الله. ان شاء الله ان شاء الله. شكرا لأسماء. Je suis très ravie d'être parmi vous. وشكرا بزاف. يا رجاء الفتان يا قضيب
وعدي وعدي يا هلال سعدي سعدي لا تخون عهدي لاسمك لا أعلى هذا الغرام الذي كتمته اشتد وتقوى في الضلوع زاد اشتهر بعد ما خفيته ولا فضحني سوى الدموع ومشت لدار الحبيب وزرته وزدت بعد البكاء خشوع سمعت بكايا رقت لي حالي سمعت بكايا رقت لي حالي وقالت يا عاشق الصبار أميل علي تغنم وصالي ولا مني سوى الهجر إن لم يكن في الملح غزالي أهلا وسهلا بمن يا نجارة لي غرايب يا لا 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 يا نجارة لي غرايب يا لا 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 اشكي لكم تعذروني ويا لا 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 نشكي لكم تعذروني ويا لا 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 رحلوا علي الحبايب يا لا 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 رحلوا علي الحبايب يا لا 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 والله قد أوحشوني ويا لا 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 والله قد أوحشوني ويا لا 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 خلوا في قلبي لهايب يا لا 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 خلوا في قلبي لهايب يا لا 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 والدمع قرح جوفني ويا لا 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 والدمع قرح جوفني ويا لا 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 خلوني هايم هايم وفاني حملت شيلا لا نطيق حتى جميع من يراني ويا لا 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 حتى جميع من يراني ويا لا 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 يقول مسكين عاشق يا لا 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 يقول مسكين عاشق يا لا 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 حتى جميع من يراني ويا لا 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 حتى جميع من يراني ويا لا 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 يقول مسكين عاشق يا لا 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 يقول مسكين عاشق يا لا برافو فرح برافو فرح برافو فرح برافو فرح Bravo. Magnifique Bravo. voix. Petit vocal. وسي ديفيسيل لان كابيلا غنى bien sûr. تكون لحم. برافو فرح تبارك الله عليك. أنا الشرف ديما مع لاكورال. شكرا أستاذ الله شرف لي أنا نكون معك بارك الله عليك، بارك الله عليك بنتي، بارك الله عليك. الله يخليك بارك الله عليك فريمون. بارك Ça fait الله plaisir. Ça fait plaisir. اللي اسمع. الله يبارك فيك احمد. مرحبا مرحبا. بغيتو اسمع لي. Je suis un retardataire, j'ai été retenu. عاد جيت. J'ai raté beaucoup de toute l'activité intellectuelle derrière la réunion, malheureusement. Tu as raté. Heureusement عندك الزهر parce que Zoom j'ai demandé l'enregistrement intégral ديال كلشي. Donc je ne sais pas si je te le passe. الله يطول عمرك. الله يطول عمرك. لا اسمع. Je sais que لا اسمع. Je sais quand tu fais les choses, tu les fais à merveille, à perfection. Tu as le souci du détail. Et هادشي هذا كله كيتلجق. الله يحفظك والله يكثر متايلك.
Et je sais que vous êtes derrière l'événement Koulou. Moi, c'est vraiment, je ne peux pas te remercier suffisamment. Merci. Tu le mérites bien, toi aussi, vraiment. Compétences marocaines, à l'étranger. Je me rappelle un jour où je voulais travailler avec Madame Louali sur un projet. Quand j'ai dit, voilà le Maroc. C'est un tout, nos Marocains ici et d'ailleurs, pochiste. ذلك اللي كيطلعوا النيفو كيطلعوا لا موين جينيرال بحال قلتي الله يطول عمرك الاحباب اللي فاهمين في هذا الشيء ماشي الله يحفظك ولي تبارك الله عليك الناس الله يبارك فيك الله تبارك الله بولاس الله يخليك دونك والان يعني صلة بالموضوع المتدخل ديالنا القادم سيدي سعيد المفتاحي غتكون مداخلته مزدوجة فكرية وفنية. سيدي سعيد المفتاحي تي اونكور لا؟ وي انا معكم. مرحبا مرحبا والف مرحبا. سيدي سعيد اش غنقول لك انت بعدا غني عن كذلك بحال بالنسبه للقطاع الفني القطاع الملحوم بحال اللي غنقول سيدي بروفيسور دايس ليا زمان قطاع البحث العلمي. جو نو في با ريسكي ونمشي لو بارطاج دو فيشيي ونتبلوكا عاوتاني ونخرج. غادي ندير واحد التقديم بسيط على اساس ان سيدي سعيد المفتاحي والله بدون اي مجامله وكنتحمل المسؤوليه فيما اقول سفير فن الملحون بالمهجر بفرنسا تحديدا. لانه ماشي داك ماشي ما نقولش غناء عشوائي ولا الغناء فقط او الانسان مثقف فنان عارف بما يفعل ملم بما يفعل. وراء تبارك الله كما وراء هذه الكتابه العامره بالكتب وراء انجازات هامه في الماده في ماده الفن في ماده الملحون. تاليفا عزفا انشادا مشاركات في مهرجانات وازنه مشاركات في حلقات تلفزيونيه. المهم سيدي سعيد المفتاحي سيمتعنا فكريا ووجدانيا بمداخله حول العرض الثقافي ومغاربه العالم وشي وصله من اختياره ملحونيه. فليتفضل مشكورا سيدي سعيد. عزيزتي الأستاذة أسماء الشريبي، ومن خلالك تحية كل حب وتقدير للضيوف الكرام في هذا البث، وكذلك كل عام والجالية المغربية وشرفاء الجالية المغربية على الخصوص بألف ألف ألف خير، والله يرفع علينا هذا الوباء، ونتمنى أننا نكون خدينا منه العبر وخلينا منه الرسائل الربانيه والرسائل القويه اللي حملها لنا على انه في الاخير سواء كنا عايشين في امريكا ولا عايشين في اوروبا فكيبقى صبر الدين هو صبر الوطن. فكنتمنى اننا نكونوا في هذا الحجر الصحي اننا فكرنا في شنو كنديروا، فكرنا في شنو كنقدموا للبلاد، فكرنا سواء كنا خارج ارض الوطن ولا كنا داخل ارض الوطن، فكرنا في شنو كنقدموا للتاريخ. فالله يرفع علينا هذا الوباء ونعودوا للحياه الطبيعيه ونحمدوا الله على اللي عطانا، لانه احنا اشياء كنا ما ديناهاش فيها لكن عرفنا بقيمتها في هذا الحجر الصحي، عرفنا بان الصحه هي تاج فوق رؤوسنا، عرفنا بان لا يمكن شنو هي قيمه العداوه امام الحب، شنو هي الى طلع واحد من خوتيره بحال اللي طلعت انا واليوم طلع هو وغدا نطلع انا ومجموعه ديال الاشياء الجميله اللي نتمنى اننا نكونوا في
الحجر الصحي. يمكن مداخلتي غادي تكون حول مادام انني كنشتغل في الفنون التراثيه. المداخله ديالي بغيها تكون حول التراث الانساني والتراث المغربي على الخصوص. والجاليه للاسف كنا يمارسون التعريف بمجموعه ديال الفنون. وغنهضر ملي كنهضر على التراث راه ما فيهش غير الفن، راه فيه العمران، الزي التقليدي، العادات والتقاليد، ومجموعه ديال الاشياء الرائعه والجميله اللي هي الخصوصيات ديال التمغربيات. لكن انا خليوني نبقى غير في الجانب الموسيقي. والجانب الموسيقي قبل ما نهضر على الجانب الموسيقي وكنسمع مجموعه ديال المصطلحات كتروج عند الممارسين يجب المحافظه على التراث. واش دركنا بعدا شنو هو هذا التراث باش نحتفظوا عليه؟ واش عرفناه بخصوصياته والحموله الثقافيه اللي عنده باش نحتفظوا عليه؟ حان الوقت اننا الان نجلسوا الارض ونعرفوا تراثنا شنو حاملنا وشنو، لانه هو جزء من ذاكرتنا، هو الهويه، واللي ما عندوش ماضي ما عنده لا حاضر لا مستقبل. والامه التي لا تعتز بذاكرتها امه غير جديره بالاعتبار، كما قال الاستاذ الراحل سيدي عبد الله شقرون. فاحنا الان نخرج للجانب ديال الاخوان والاخوات المناضلات والشرفاء والشركات اللي عايشين خارج الوطن جسدا ولكن قلوبهم في الوطن. حنا جينا لاوروبا، مشينا لامريكا، مشينا لمجموعه ديال القارات. كاين اللي كيشتغل باش يحقق ذاته ويحقق مستقبله، وهذا حقه. لكن ما ننساوش الجانب ديال اننا سفراء لوطننا، سفراء عاداتنا، وحنا اللي خاصنا نلعبوا الادوار الطلائعيه على مستوى تقديم الالوان التراثيه للاخر، بل نكونوا حنا جسر التواصل ما بين المنظمين الباحثين في تراث الشعوب، على اساس ان كاين اسم الان كاين تبارك الله، ولكن ما معروفينش في اوروبا، ما معروفينش في امريكا. وهذا رجع شويه الاعلام، وهذا موضوع كبير ما غاديش نشير ليه الان. فالتراث المغربي بشهاده، ماشي بشهادتي انا، بشهاده العالم وبشهاده الخبراء والباحثين بتراث الشعوب والمهتمين كذلك بتراث الشعوب، اللي كيقولوا بان المغرب سي ان تريزور، يعني خزان ديال مجموعه خارج ارض الوطن، لكن بخصوصيات مغربيه، وكذلك على مستوى الموسيقى اللي عندنا في البلاد. وكما كتعرفوا ان كل جهه، الا مشيتي للطرب الحساني عالم جميل جدا، لا على مستوى الكلمه ولا على مستوى الايقاعات ولا على مستوى الفرجه في الرقص ومجموعه ديال الاشياء. كذلك الا مشيتي لمنطقه السوس، منطقه زايان، تافلالت، طنجة، العيطة، سلسلة جبال الريف، مجموعة. المغرب غني الحمد لله. كيفاش كنتعاملوا مع هذا التراث؟ هذا اللي يمكن يتناقش على مستوى الاشتغال. وكنتمنى انه كنسمع الاخوان تيقولوا نحافظوا على التراث، الموسيقى الاندلسيه، العيطه الجبليه باشكال، العيطه بكل الاشكال ديالها، لا الحصباويه ولا المرصاويه ولا الحوزيه ولا الجبليه ولا الغرباويه عليها. وكاين اللي كيقول نشروها. انا الان كنقول حان الوقت باش نحميو تراثنا، لانه الان كاينه ايادي خفيه كتسلب لنا الخصوصيات ديال التمغربيات، وهذا طبيعي لان المغرب كاين مجموعه ديال الانظمه موجهه له وغني، والفنون ديالنا تراثنا
كتخاطب الفكر، وفيها الفكر الجانب الجانب الفني والرقص والغناء والدندنه، ولكن الجانب الفكري حاضر هو اللي حان الوقت باش نتعرفوا عليه. فكنتمنى ان هذا النداء انه يعني يوصل للجهات المسؤوله، لا على مستوى وزاره الثقافه والفنون التراثيه. اقول التراثيه على الخصوص لان هي اللي لعبات ادوار قلائل من الحركه الوطنيه، هي التي تخاطب الروح والوجدان والفكر، ماشي كتخاطب الجسد باش نرقصوا باش، ولكن كتخاطب يعني مجموعه ديال الاشياء اللي خاصنا نفتخروا بها. كذلك كنوجه رساله للجهات المسؤوله على الجاليه المغربيه خارج ارض الوطن. نحن نفتخر بهذه الجاليه لانها الدرجه الاولى تمريضيه، وما يمكنش تدخل شي دار وما تلقاش العالم المغربي الصوره ديال جلاله الملك رحمه الله حتى من الغالبيه ديال المنازل حتى على مستوى الاثاث المنزلي والتعريف واحد مجموعه ديال الاشياء الجميله جدا. اللهم تعالى يحفظ المغاربه جميعا، العرب جميعا والانسانيه جمعاء من هذا المرض. وتحيه الابناء الجاليه في جميع انحاء العالم، المزيد من نفتخر بكم، وانتم سفراء لوطننا الحبيب، انتم السفراء الحقيقيين، لانكم انتم اللي كتلتقيوا مع الاجانب، وانتم اللي كتعرفوا بشنو عندنا في البلاد، وانتم اللي، فجزاكم الله خير الجزاء على ما تقومون به. وباش ما نطولش ونخلي، لان طولنا شويه ديال الوقت في هذه الندوه، باش ما نطولش غادي نقول كلمه، يعني قسم كيف كنقولوا في الملحون، او مقطع من قصيده عزيزه على قلبي لشاعرنا وعرابه الملحون اللي كيلقبوه الملاحنيه بفيلسوف شعر الملحون، سيدي عبد القادر العالمي، رجل من الرجال المتصوفه، واللي كلامه الان منتشر في جميع انحاء العالم والعالم العربي والاسلامي على الخصوص. شعملت سلطان مهجي حتى سلمتي في خلطي، وضحيتي من ساحتي شفيل، ما تنظر وجهي ولا تراه عفا يا هاجر الوكار، مسجونك سرحو تفوز بحسناتو، ورقت مول الحب ساقطة ديما نحل كل يوم، تنظر لهنو يصفر كن عليل، ما يوجد راحة فيه عضاه خليهم في النهار ويبات يقسم البهيم بزفراتو، قاصيته ما زال كان قصي طريق الحب والغرام، اتركني يا لم هو سعدني ما زاد الحال في خبر، وانا قلبي مريض وربطنا. شكرا لك لياليا، لانه انت ما كتعرفوا الملحون شويه. شكرا لكم جميعا، شكرا لاله اسماء على الاهتمام ديالك وعلى المتابعه ديالك للجاليه المغربيه، رغم انك الان راك مستقره في المغرب هربتي علينا، ولكن راكي قايمه باكثر من الواجب. الله يحفظك، وتحيه من خلالك لكل الضيوف الكرام. تبارك الله الاستاذ مستحي، تبارك الله عليك، تبارك الله عليك سيدي. الله يبارك فيكم. شكرا استاذ، شكرا جزيلا. بارك الله عليك سيدي سعيد.
تبارك الله عليك. الله. راجل كما عهدتك دائما الغيور المثقف الحامل هم هم الوجود. شنو نقول لك؟ شكرا جزيلا. الله يوفقك ويزيدك من التألق ومن القبول. تبارك الله عليك. تحياتي تحياتي. تبارك الله عليك. والآن je vais rester en France et passer à notre prochaine intervenante, Maria Omnes. Est-ce que tu es toujours là, Maria? Maria, je pense. Maria, je profite de l'occasion pour vous demander, comme tous, lorsqu'il y a un intervenant en ligne, de désactiver vos micros. Parce que là, vous ne vous rendez pas compte, mais là, le moindre bruit, ça laisse un écho et le son est perturbé après. Ah ouais, d'abord, ça ne vient même pas clair, mais qu'est-ce qu'on aurait un écho. Donc, Maria Omnes, si tu n'es pas là, si elle n'est pas là, on va passer la parole à l'intervenante suivante, qui est Fatiha El-Baïd. Oustad Charibi. Oui, c'est oui. Oui, un grand bravo. N'eût été une intervention dans un moment, je me serais fait une joie, autrement dit, de cette délicate alchimie intellectuelle, artistique, hein, comme disait Dostoïevski, l'art sauvera le monde. Et puis, je me ferais vraiment une joie. C'est Mahmoudi Zouhaïr, universitaire. Et donc, je me ferais une joie de participer de prochaines interventions prestations dans ce sens. Un grand bravo à tous et à toutes. Écoutez, à très très bientôt. Écoutez, avec grand plaisir. Vous avez mon nom, ma page Facebook, hein, c'est Mahmoudi Zouhaïr. Mes coordonnées, actuellement, je vous les communiquerai en mode privé. Et donc, un grand bravo à toutes et à tous. Et donc, à très bientôt. Merci beaucoup. Je vous remercie pour la présence, pour le suivi et pour l'intérêt que vous avez donné à cette rencontre. Je remarque vos réactions et cela me fait énormément plaisir. Bien sûr, il y aura beaucoup d'autres manifestations dans diverses thématiques. Je vous tiendrai au courant avec très grand plaisir. Laissez-moi vous coordonner inbox. Vivement. Très bien. Vivement, Madame Charibi. Bonne fin de journée et à très bientôt. Merci, merci. Alors, je disais, on passera à Madame Fatiha El-Baïd, je pense. Je crois qu'on a pris un peu de retard, ce qui fait que... Est-ce que vous êtes là, Madame Fatiha El-Baïd? Fatiha? Je suis là. Qui est là? Voilà. Alors, dis-moi, ma belle, est-ce que je te présente ou là tu te présentes? Parce que je ne veux pas risquer d'aller au partage du document et de perdre. Ça m'a brisé de rater ma grande amie Fatiha Saïdi. Ça vraiment. C'était excellent, c'était une excellente présentation. Je sais. Alors, si avec l'arrêt pour cliquer à arrêter le partage du fichier, la souris, écran blanc, je n'avais plus rien. Il fallait redémarrer l'ordinateur. Donc, à toi la parole, chère Fatiha. D'accord. D'accord. Écoutez, salam alaikum kulkum. Vraiment, je suis très, très heureuse de participer à ce webinaire. Merci beaucoup, Asma, de m'avoir conviée.
Je vais faire une brève présentation de mon parcours. Je ne sais pas, j'entends des échos, donc je ne sais pas si… Oui, j'ai demandé à tout le monde de désactiver leur micro. Il reste encore 2 qui ont le micro actif. Voilà, je pense que… Je ne sais pas. Je ne sais pas si on entend ou pas. Voilà, bon, je ne vais pas prendre beaucoup de temps parce que c'est vrai qu'on a pris un petit peu de retard. Je comprends un peu les obligations de chacun, d'autant plus qu'on est en week-end. Donc, je pense que voilà, il ne faut pas trop non plus prendre trop de temps aux personnes, ou même si la qualité des intervenants est vraiment exceptionnelle. Moi, je suis ravie aujourd'hui de faire partie de cette communauté, la communauté des Marocains du monde. Donc, je suis marocaine, je suis née au Maroc. Je suis arrivée en France à l'âge de 8 ans avec mes parents. J'ai étudié en France sur une filière plutôt universitaire. J'ai un parcours d'universitaire dans le management des organisations publiques, dans les ressources humaines notamment. Donc je suis très axée sur tout ce qui est l'humain. J'ai eu un master management des organisations publiques. Ensuite, j'ai travaillé en université pendant une quinzaine d'années. Donc, je suis cadre de l'administration sur des questions relatives aux ressources humaines. Et j'ai toujours travaillé derrière les politiques depuis plus de 15 ans. Donc, ça, c'est plutôt mon parcours pro qui m'a amené à travailler là-dedans. Donc, j'ai accompagné les politiques pendant 15 ans sur des législatives, des présidentielles, et j'ai toujours fait ce parallèle entre la politique marocaine, la politique française, et un petit peu chercher de trouver des passerelles et essayer de réunir nos deux rives. Voilà. Donc, ensuite, j'ai travaillé en tant que directrice de cabinet d'un parlementaire pendant plus de 3 ans. Où j'ai accompagné donc un parlementaire à l'Assemblée nationale. J'ai travaillé aussi avec un parlementaire au Sénat. Dernièrement, j'ai travaillé au ministère de l'Éducation nationale en tant que chargée de mission, puisque j'ai réintégré Sciences Po, ce que je disais tout à l'heure au professeur, en tant que chercheur en sciences politiques, sur une filière qui est plutôt un master en droit international, droit de l'Union européenne, où je m'intéresse beaucoup aux passerelles entre l'éducation au niveau français et l'éducation au niveau européen, voire international, voire de l'autre côté de la rive au niveau du Maroc. Voilà. J'ai beaucoup d'engagement associatif. Donc, je suis présidente d'une association qui s'appelle AFEM. L'AFEM, c'est une association Femmes Euro-Méditerranéennes du Var. C'est une association qui vient en aide aux femmes d'origine maghrébine, donc pas seulement des Marocaines, qu'on accompagne depuis 2008 sur des parcours professionnels. Et donc, souvent, on les accompagne soit pour retrouver du travail, soit pour monter leur structure en tant que chef d'entreprise. Donc ça, c'est un autre volet que j'ai. Je suis présidente de cette association. Je fais également partie d'une association qui est très, très en relation avec le Maroc, qui est le Cercle Jeune de la Croix. C'est une association d'élus marocains qui sont ici en France et qui sont là pour œuvrer pour l'amitié franco-marocaine. Voilà, donc on participe à cet élan d'amitié, à maintenir le lien entre le Maroc et la France. Et je participe avec M. Salah Bourdi, qui est le président de cette association, où je mène beaucoup d'actions avec le Maroc. Qu'est-ce que je peux vous dire? Je pense que sur mon parcours, je vous ai donné, je suis aussi maman de 3 enfants. Et je suis entrepreneur par ailleurs, donc je suis consultante dans tout ce qui est stratégie d'entreprise, leadership et accompagner les politiques dans leur stratégie lors des élections et tout ça. Donc, en ce qui concerne mon intervention sur le Covid, moi je vais vous faire juste une petite présentation sur comment j'ai vécu le Covid, parce que je voyage beaucoup entre Paris et Marseille, puisque j'habite le sud de la France et je travaille beaucoup à Paris. Donc, je fais beaucoup de déplacements. Et le Covid a vraiment mis un stop, un frein à toutes nos activités. Du jour au lendemain, privés de liberté, avec une maladie nouvelle sur laquelle on a très peu de recul. Beaucoup de cas qui augmentaient au fur et à mesure. La France complètement dépassée. D'ailleurs, j'ai beaucoup apprécié la gestion de crise sur le début de gestion au niveau du Maroc. J'ai trouvé que ça a été vraiment
très bien gérée jusqu'à il y a peu, et j'ai trouvé ça formidable parce que le Maroc a été quand même montré plusieurs fois au niveau international comme exemplaire au niveau de la gestion. Et c'est vrai que ce confinement, moi, m'a permis de prendre conscience de plein de choses. D'abord sur notre liberté. On peut du jour au lendemain être privé de liberté. Ça, c'est quelque chose en tant que femme et en tant que militante qui m'a vraiment interpellée, qui m'a remis en question sur pas mal de choses. Et c'est vrai que je me suis demandé la place de la femme pendant le confinement et pendant la crise. Et c'est vrai que la femme, bon, beaucoup de choses ont été dites, hein, je ne vais pas revenir là-dessus, mais c'est vrai que la femme a joué un rôle central. La femme était à la maison, la femme était à l'hôpital. On le sait très bien que c'est pas pour généraliser, mais en hôpital, on a beaucoup de femmes, beaucoup d'infirmières, beaucoup de médecins, tout ça. Et c'est vrai qu'elles ont joué un rôle central en étant tout le temps mobilisées pendant la crise. Et c'est des femmes auxquelles moi, pendant tout le confinement, j'ai rendu un hommage à ces femmes-là, à leur engagement auprès des hommes, voilà, pendant toute cette période-là, qui était très difficile aussi psychologiquement, parce que voir partir des gens dans des pays aussi développés que la France, ça a été pour moi quand même difficile de voir qu'on n'avait pas de solution, qu'il fallait vraiment voilà, faire très attention aux personnes vulnérables et qu'on pouvait les perdre facilement. Donc ça a été vraiment très particulier pour moi. Et pour en revenir à notre sujet qui était aujourd'hui donc le Maroc post-Covid, c'est vrai que je rejoins le professeur sur ce qu'il a dit sur 3 points. D'abord, je pense qu'il faut qu'on monte en compétence au niveau de notre système de santé, au niveau du Maroc. C'est vrai qu'on a encore malheureusement beaucoup de retard à rattraper, qui je pense peut être rattrapé parce que moi je fais confiance à l'ingénierie et au cerveau marocain. Je pense qu'on peut aller vraiment très loin au niveau de la recherche marocaine si il y a une vraie volonté politique, comme il disait, et que ça c'est important de le souligner. La deuxième chose, comme il a dit, au niveau de l'innovation, nous sommes un pays, aujourd'hui, nous sommes l'entrée de l'Afrique. L'Afrique est quand même le poumon du monde. C'est là où vous avez la concentration de population qui va exploser dans les années à venir. Et donc, le Maroc est une entrée stratégique pour l'Afrique. Donc, il faut vraiment qu'on se serve de ça pour être un pays émergent en termes de technologie, en termes de recherche, d'innovation dans tout ce qui est nouvelles technologies environnementales, sociétales. Et sur l'avenir, je pense que le Maroc, il gagnerait à donner une place centrale aux femmes pour entreprendre, aux femmes pour rechercher, aux femmes pour s'engager. Alhamdoulilah, Sidna, c'est quelqu'un qui est très enclin à ces questions-là et moi, je lui fais totalement confiance pour aider ces générations-là. Et je pense que c'est à travers ces positionnements politiques que la femme pourra jouer ce rôle central à l'avenir. Donc je suis vraiment, on va dire, positif sur et sereine sur l'avenir, dans le sens où les femmes peuvent porter des causes et elles ont une capacité de résilience qui est au-delà des frontières, et les femmes marocaines entrepreneurs sont vraiment, si vous voulez, l'avenir de l'homme, si je peux me permettre de m'exprimer ainsi, et ça permettra à toute une génération voilà, de retrouver peut-être foi en l'avenir, parce que c'est vrai que sans vraiment d'avenir, voilà, sans espoir, on ne pourra pas réussir. J'ai mon petit, tu veux t'inviter? Je vous présente mon dernier qui est là. Voilà, donc je suis en famille. Hey, Yanis, regarde, tu dis bonjour. Voilà, donc sur cette touche familiale, je vais pas en rajouter. Puis je remercie encore une fois Asma d'avoir permis de participer et de pouvoir échanger avec vous. Je tenais vraiment à vous remercier pour la qualité de vos interventions et surtout pour ces moments délicats de musique, d'interprétation. Elle est comme beaucoup de talent, donc je suis vraiment ravie aujourd'hui d'avoir été parmi vous
Et félicitations encore Asma pour l'organisation. On sait très bien que c'est pas facile de réunir plusieurs personnes et que parfois l'outil informatique peut nous jouer des tours. Donc, c'est sans rancune et vraiment encore bravo. Bravo. Voilà. On est fiers hein, quand même. C'est des fans. Tu dis bonjour? Bonjour. Voilà, merci beaucoup Asma. On t'entend pas Asma, on t'entend pas. On t'entend pas. J'avais désactivé le micro. C'est moi qui te remercie pour ton excellente intervention, pour ta présence, malgré le fait que tu sois en week-end, que justement tu devais te consacrer aux enfants. Voilà, il vient, le rappel à l'ordre. Tu as trop de la preuve. Défend bien, hein, il aura une bonne structure. Il me voit très peu, donc quand je suis là, c'est vrai que c'est difficile. Merci beaucoup et Inch'Allah, ce n'est qu'un début pour une coopération et un travail à beaucoup de niveaux, Inch'Allah. Nous, ce n'est pas le confinement parce que non, on est quand même encore semi-confiné. Il faut surtout les rencontres comme ça avec plusieurs personnes, ce n'est plus possible. Mais ce n'est pas ça qui va nous arrêter. Hein? On a trouvé le moyen, même si les nouvelles technologies, voilà, comme moi tout à l'heure, plof, donc il est parti. Bien sûr. Il faut qu'on travaille, il faut qu'on s'active. Je t'embrasse très fort et à très bientôt. Moi aussi. À très bientôt. Allez. Voilà. Et là, je vais passer à l'intermède musical avec Lilia. Est-ce que tu es toujours là, Lilia? Lilia? Oui. Voilà, enfin. Lilia, la pauvre, qui va nous faire un très beau morceau. غادي تغني لنا ليليا شابة عازفة هي كذلك غادي تقدم راسها لأن جو ني بلو اكسي او دوسيي نبيها وتبارك الله عليها باقي لها سنتين وتوصل لشهادة السنة الثامنة في الأندلسي وفي العزف على الكمان. بطبيعة الحال تلميذة ديال الأستاذ سيدي محمد الشايبي اللي كيأطر كذلك المجموعة الصوتية والموسيقية كورال مغاربة العالم. خلال le confinement, on a continué à travailler parce que normalement, nos ateliers, on les faisait bien sûr en présentiel. Mais avec les nouvelles technologies, on a continué le warachas dialna et on a même produit des choses durant le confinement et que j'enregistrais en appelant chorale confinée mais créative à l'infini. من جملة هاد المسائل الانتاجات اللي انجزناها عن بعد كان واحد الصنعة للأستاذ كتب الكلمات ديالها ولصقها على لحن أندلسي على ميزان أندلسي بمناسبة شفاء صاحب الجلالة منين كانت جاتو ديك الوعكة الله يشافيه ويخليه لنا ويأيدو وهذا هو الصنيعة اللي غادي تغني لنا دابا غتغني وتعزف ليليا. يلا ليليا غادي ليليا بون كوراج. انا على الاستضافه نتاعك هنايا والوجود نتاعي ما بين كل هاد الاطر المغاربه والمثقفين اللي كيمثلوا واجهه نتاع المغرب خارج المغرب وداخلها، فهذا شرف ليا بزاف. وكيف ما قلتي استاذه اسماء غادي نعزف وغادي نغني تويشه نتاع راس الديل والكلمات نتاع استاذ الشرايبي محمد الشرايبي. بارك الله عليك. توفيق الناس اللي حمدا لله بشفاء ملكنا العظيم مناجاة سيف رسول أحمد احفظه يا ربي وانصره نصره مؤيدا احفظ ولي العهد مولاي الحسن مبجلا حمدا لله
بشفاء ملكنا العظيم مجد سيف الرسول أحمد حمدك يا ربي رسول نصره أيضا حمد وليرحم من حسن بشرا Bravo Lilia, bonne continuation merci. Bonne continuation, تبارك الله عليك. برافو ليليا تبارك الله عليك. برافو. كنشير ان ليليا تبارك الله تلميذه مجتهده راه تبارك الله عليها راه بالمسيره الفنيه ديالها ان شاء الله نتمنى لها التوفيق ان شاء الله. لا لا هي وشهدت هي الا باقا معنا مجتهدات ومواظبات وكيكون عندنا شي حاجه دائما حاضرات برافو. ميرسي مدام اسماء. تمارين زعما دوت مانيير كانوا معنا في كاع الانجازات اللي انجزناها عن بعد. تبارك الله عليكم وتبارك الله على العضوه الاخرى ديالنا اخرى ديالنا حتى هي لا فرح منزوب هي غادي نجبدوها كذلك الميدان العزف لان انا كتعزف على البيانو ولكن دابا الانشاد. اي الله يحفظك مازال معنا. ما كنعزفش على البيانو كنعزف على العود. العود بالحق شحال هادي ما لا بسيس اذا غادي تعلمي دابا البيانو ان شاء الله. العود ان شاء الله. ننتقل لاخر متدخله حنان الغزواني. حنان لا العزيزه حنان. العزيزه حنان انت غادي ندير لك واحد التقديم بسيط وانت غتقدمي راسك. حنان علاقتي معها ضيق بحال الاغلبيه ديالكم ضرائبه العالم من زمان وطيده، ولكن الخاصيه اللي عند حنان زايده وهي انها بنت مدينتي انا وحتى ضايعه في قنيطره هذا غير من عندي. فخوره بالانجاز اللي دارت حنان لانها حققت شيئا كنت انادي به من زمان ان المغاربه تبارك الله عليهم مجهدين في داك لي فوسير في نقل مثلا هذا ساك من ماركه هذه كيديروها ويديروا على هذاك السميه هذه تقول لهم علاش هذاك الابداع علاش هاد عقده الاخر علاش انا غادي ندير واحد لا مارك ايترونجير الساك مخدوم زوين جلد دير عليها سيدي سميتك دير عليه طابع ديالك. حنان ملي مشات للخارج كانت في حقيبتها اجازه في التاريخ من جامعه بنو طفيل ياك التاريخ ياك نعم لان غير دابا ما ميموار. الحضور ديالها في لي بيبا في هولندا حضور ك اغلب المغربيات اللي جنديات الخفاء حاضره ثقافيا حاضره على مستوى المجتمع المدني على مستوى الحقوقي فعلا ذاك الوجه المشرف ديال المراه المغربيه في المهجر. واخيرا اشنو دارت الله اكبر هذا استلهمات من الفسيفساء من الزليش المغربي اون مارك ديالها اللي طلقت عليها اسم نور اسم بنتها ياك نور
حقائب واكسسوارات ديال الجلد. تبارك الله في مده وجيزه بطبيعه الحال، اللي بمستوى ارقى دور تصميمات الازياء والماروكينري والحقائب، ونجحات ولقات واحد الاقبال رائع عالميا. شاركت في مهرجانات، في مهرجان مثلا ديال هولندا، كيفاش كان التجاوب رائع وكان على ارفع واعلى مستوى. في لبنان كذلك، واجمل شيء ان النهار اللي لاله مريم الاميره الجليله غاديه تستقبل بنت الرئيس الامريكي دونالد ترامب، حامله حقيبه سيناتور بار حنان الغزواني بار نور. نخليك تهضري انت على المداخله ديالك، ونتمنى لك مزيد من التوفيق حنان، وشكرا اللي خديتي من وقتك وحضرتي معنا. لك الكلمه. شكرا لاله على هذه الكلمه الطيبه. مساء الخير للجميع، وكنشكر جميع الحاضرين. شكرا لك اسماء اللي جمعتينا، وكنا في المغرب ما كناش نتجمعوا بحال هكا. دونك كل حاجه، كل مناسبه وعندها اسبابها. نعرف بنفسي، حنان الغزواني من مدينه قنيطره، درست في قنيطره، تربيت في قنيطره، حصلت على الاجازه وجات الهجره بالصدفه هنا لهولندا، والان انا مستقره في هولندا، ام لطفلين. بطبيعه الحال جبت من المغرب ذاك العمل الجمعوي، قمنا بمجموعه من الانشطه الثقافيه ويعني كثيره بزاف، يعني من بينها الاحتفالات اللي كانت كتكون بالمسيره الخضراء، الندوات فيما يخص التعريف بالقضيه الوطنيه. عملنا افطارات، وكنت درت واحد المبادره ديال مرحبا بك في بيتي، هي درنا واحد الفيلم ودرنا دعينا جميع المسلمين باش يفتحوا بيوتهم الجمعه الاولى في رمضان. درناها 3 مرات وكانت ناجحه، وحضروا معنا يعني شخصيات مهمه كالعمده ديال المدينه، وكذلك ممثلين الديانات الثلاث. هذا بالاضافه للعمل الجمعوي، ومازال كنشتغل عليه ولكن يعني وراء ستار. مؤخرا هذه اكثر يعني من 3 سنين انا يعني كان كيداومني واحد باش ندير واحد المشروع. مادام استقريت هنا في هولندا خصني واحد المشروع اللي كيمثل بلادي، وفي نفس الوقت يتسوق بواحد الطريقه اللي هي عصريه. انا من صغري وانا مولوعه بواحد الموروث ديالنا، هو هذا الفن الفسيفساء. الفن الفسيفساء اللي كما كنعرفوا اللي عاش قرون وحقب، ولما دخل المغرب الصانع المغربي تبارك الله عليه عطاه واحد الجماليه. فانتم كتشوفوا الاختلاف ديال الفسيفساء بين مراكش وفاس ومكناس وكذلك الرباط. اذا استلهمت من هذا الفن ديالنا، ويعني ترجمته عبر الحقائب والاكسسوارات، يعني جزء باش يدور العالم. في الاول غادي تقولوا لي هو مصنوع في ايطاليا. علاش مصنوع في ايطاليا؟ كنت بغيت يكون في المغرب، يكون صنع مغربي، ولكن بيني وبينكم يعني خدم عندي واحد الوقت كبير، واحد الجهد كبير. رمضان ما خدامينش، الايميل ما كيوصلش، عاود الايميل سير واجي، يعني حيت كتعرفوا الموضه دائما خصها تخدم واحد 6 شهور قبل. الصيف كتوجدوا ب6 شهور، الفصل الشتاء كتوجدوا ب6 شهور. حنا مازال ما كنعرفوش هذاك ديال التوقيت، فلهذا درتو في ايطاليا. ايطاليا لانهم هما معروفين بصنع الاحذيه والحقائب، وفي نفس الوقت هو قريبه ليا. يعني واخا هاد الكوفيد كنت كنمشي في الصباح ونرجع في العشيه، ولكن دابا ما عيب بالواتساب وكنقريو حاجه. هذا من جهه. ما بعد كوفيد يعني في الاول كنت انا عندي شوروم كيتباع هو في المحلات هنا في هولندا، وكيتباع بعض المحلات خارج هولندا. كانت الاستراتيجيه ديالي هو نبيع اونلاين، هو كيتباع اونلاين.
ويكون في بعض المواقع الاستراتيجيه يعني كالفنادق الكبرى، ولكن الان انتم كما كتشوفوا ما كاين لا سياحه لا والو. يعني غيرت المنظومه التعامل ديالي التجاريه، وهو الان اللي دابا في العالم كله كاين وخاصه في اوروبا هو البيع اونلاين. البيع اونلاين يعني طلع صاروخيه في هذه الفتره هذه. فانا الان بصدد ان شاء الله غادي يكون يعني الماركه ديال نوراس غادي تكون مجموعه من المواقع التجاريه الكبرى اللي في اوروبا وامريكا اللاتينيه. لان علاش امريكا اللاتينيه؟ امريكا اللاتينيه حتى هي كتحب عندنا واحد الشيء مشترك، كيبغيو هاد الالوان ديال الفسيفساء. هذا من جهه. من جهه اخرى كنحيي الجميع وخاصه الاستاذ سعيد اظن في المنحون. يعني حتى واحد النقطه مهمه هي ديال مازال ما كنعرفوش كانت موروثنا اللي المغرب هو غني، لان اختلاف المناطق هو غنى المغرب. الموقع الاستراتيجي، جوج بحور، اختلاف اللهجات، راه ما كايناش في شي دوله اخرى. اللي ما عارفش قيمه المغرب هو اللي ما خرجش وما جاش. يعني كاين دابا بحال قلتي في المغرب كتخلعك الميريكان نهار اللي تمشي ليها تقول شنو عندهم، ما كيعرفوا ياكلوا، ما كيعرفوا يلبسوا، ما عندهم حضاره، ما عندهم ولا ثقافه. المغرب خصنا الحمد لله ونشكروه. وهاد كوفيد خلى يعني فجر، يعني بقينا كنقولوا يا ربي نجلسوا في الارض وناكلوا خبز واتاي. بغينا عيديك البساطه، ما بغينا فيلا، ما بغينا قصر، ما بغينا حتى شي حاجه. ما بعد كوفيد اللي كنشوف في المغرب هو اللي هي كوفيد هي كارثه عظمى للعالم والانسانيه، ولكن عسى ان تكرهوا شيئا وهو خير لكم. ربما جاء في الوقت، ربما جاء باش المغرب يغير حتى هو طريقه العمل ديالو، يهتم بالمجالات المهمه اللي هي الصحه والتعليم والبحث العلمي. لان التعليم هو اللي يعطينا الاساتذه، هو اللي يعطينا الاطباء، هو اللي هو المستقبل. ونهتموا بالبلاد ونهتموا بالموروث الثقافي. المواد البشريه موجوده، المواد البشريه راها مفرقه، وانا كنعرف بزاف الناس، نهضر على هولندا، كاينين بزاف الناس اللي كل واحد من الموقع ديالو باغي يساهم مع المغرب، هو يخلص على راسو الطياره، يعني خلى ليه فرصه باش يعطي ديك الاستشاره ديالو باش يساهم في بناء المغرب. اظن هادشي يعني مختصر، لانني مضطره باش نمشي، لانه وعدت بنتي على واحد الالتزام عائلي. ف كنتمنى نكون ضيفه خفيفه عليكم، ولكن الا بغيتوا اسماء هي الربانه ديال هذه السفينه، نديروا واحد الجروب ديال الواتساب، نزيدوا نتعرفوا على بعضياتنا. اللي بغى شي مساعده من هنا من هولندا مرحبا، ويبقى واحد التواصل بيناتنا ان شاء الله. فشكرا للجميع اخرى، والكلمه لك للاسماء. شكرا لك حنان، شكرا لك حنان على المداخله القيمه واللي تحسبها بالتلقائيه وبالحراره التي رايتها فيك دو تومانيير توجور حنان. واش نقول لك، كنعتذر لان وقع تاخير، لا ماشي فوالا التايمينغ غير مقصود، لكن محبه، خصوصا انك توجدتي في اخر مداخله اون بلوس. ف خليك معنا غير الوصله الاخيره لان مع الاستاذ رمل المايه. يا رمل المايه سيدي محمد، مرحبا. نعم لا سلام هي وانصرافها. مرحبا. الله يبارك فيك. بالمناسبة سأقدم لكم انصراف قدام رمل المايه يا خير الأنام. صلوا على النبي صلى الله عليه وسلم. ساعة مباركة هذه.
سباني حبك سباني
يا محمد في وجهك النعيم والله يا محمد في وجهك نمدح محمد سيدا أهل السماء والأرض من جاءنا بالشرائع سنن والفرض أطول الأرض الباسطة حلها والعار واظهر بسيف ملال شيكنا الأرض واظهر بسيف ملال شيكنا الأرض قلبي عاشق في سيد الأبرار النوم داري والنوم باري الدمع من عيني كالأمطار على بجاري على خد جاري ماتنا كله من الزوار نار شماري نار شماري من شهد مقام الهادي الإيمان ونقول يا رسول الله يا خير الأنام عليك السلام عليك السلام الله يا على ما يشاء الله يا على ما يشاء يا للان يا للان يا للان الله يا على ما يريد ما يريد ما يريد هننا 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 المجيد المجيد إننا هننا هننا يعفو الإله بفضله يعفو الإله بفضله يا للان يا للان عمن يشاء من العبيد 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 هننا ومن وقف ببابه يسأله أثر يحيي عساه أن يجودني عساه أن يجودني في زورات الحبيب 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 إننا هننا يا من هو ساكن قلبي يا من هو ساكن قلبي سيد الرسول حبه ربي سيد الرسول حبه ربي حبي تفاجأ حبيبي تفاجأ ضحك يا الضحك يمضي بالزاد رسمت في الضحك مرضي باص شاهد شوف يا عيني ولك انفع وعبطني الجناح وقف في يقيني ولا عشتي من عشق سواد عويني وارث قيام رسول الله انت الجود الموجود انت الجود انت الموجود انت
نتسبى في كل وجود نتسبى في كل وجود لولاك ما يكون الوجود لولاك ما يكون لولاك ما تكون الجنة والنار والسما ولا كوكب سيار شاهد شوف يا عيني ولا ترفع وعظك عظت في يقيني القيامة يا حبيبنا يا محمد عليك أزكى السلام يا لان يا لان يا حبيبنا يا محمد عليك أزكى السلام يا شفيعنا يا مجاد عليك أزكى السلام يا لان يا لان طاني طانا طاني طانا يا لان يا لان ألم يا لان ألم يا لان يتوالى من إله والعرش العام طول الدوام طاني طانا طاني طانا يا للان يا للان يا للان يا للان يا للان يا للان هننا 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 الصلوا على صلوا على الهادي هننا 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 يا للان يا للان هننا يا للان يا للان صلوا عليه صلوا عليه شرطنا هننا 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 عزي وإرشادي عزي وإرشادي هننا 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 يا للان يا للان هننا يا للان المصطفى المصطفى الحق هننا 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 غايته وغاية مرادي هننا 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 يا للان يا للان هننا يا للان يا للان من حوضه من حوضه نسقى يوم يكون يوم يكون الناس هننا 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 في شدتي في شدتي الضيقة وينادون ويناد يا أحمد هننا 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 يا للان يا للان هننا يا للان يا الشفيعة يا الشافع الخلق ومن تكون في رسول الله مصطفى أجمها من يعتصم بك يا خير كل مستقيم تبارك الله عليكم تبارك الله على الأستاذ شكرا تبارك الله عليكم ساعة مبروكة هذه ساعة مبروكة برافو شكرا أستاذ تبارك الله عليكم أستاذ الله يبارك فيكم لاله je profite là pour m'excuser auprès de Fatiha, ma chère Fatiha Saïdi, tu es là. Tu sais, je n'ai entendu que la première phrase. Tu es en sourdine. Voilà. Ce n'est pas grave, Asma. Écoute, comme le disait Fatiha, l'autre Fatiha, ce sont les aléas des nouvelles technologies. Oui, voilà. Merci en tout cas. Puisque tu me donnes cette opportunité de m'exprimer, je voudrais juste pendant quelques secondes, mais vraiment je ne vais pas monopoliser la parole. Tu as commencé par rendre un hommage à nos amis et amis libanais et libanaises. Nous sommes de tout cœur avec eux.
Nous sommes aujourd'hui dans la journée, enfin nous célébrons la journée nationale des Marocains et des Marocaines à travers le monde. Je voudrais que l'on rende aussi un vibrant hommage à une jeune écrivaine hollandaise d'origine marocaine qui nous a quittés la semaine dernière. C'est Nadia El-Bezaz, qui malheureusement s'est suicidée à l'âge de 46 ans. Et je voulais juste vous dire, j'ai parlé de solidarité il y a quelques instants, et je pense que nous avons vraiment des solidarités à déployer entre nous. Il y a notre ami qui vient de parler d'un groupe WhatsApp. Moi, je pense que nous devons vraiment apprendre à nous connaître pour pouvoir nous soutenir mutuellement, parce que nous savons si dans cette période de Covid, nous sommes en train de traverser des crises très profondes de racisme, de nationalisme qui reviennent en masse et dont très souvent nous sommes les cibles, les premières cibles. Alors nous sommes les cibles des racistes et nous sommes aussi les cibles des traditionalistes parce que nous sommes des femmes qui nous avons une double nationalité mais nous avons aussi des doubles ennemis et très souvent de part et d'autre. Et je voulais avoir une pensée émue pour Nadia aujourd'hui et vraiment que cela nous rassemble et nous incite à davantage de solidarité et de connaissance et de reconnaissance mutuelle entre nous. Tout à fait. Bravo. Tu as tout à fait. Bravo. Ouais. Ouais. De toute manière, à la disposition, on peut, je ne sais pas, sortir de cette manifestation par la mise en place d'un réseau, d'un groupe. Je suis à votre écoute si vous voulez qu'on organise d'autres webinaires sur d'autres thématiques, qu'on coordonne entre nous. Pour l'instant, avec plaisir. On ne peut pas être actif physiquement et se déplacer, mais on peut, au niveau de la réflexion, au moins, c'est malheureux, c'est vrai, c'est malheureux. C'est malheureux, oui. Et c'est suicider la pauvre parce que, bon, c'est dommage, mais bon, parce que elle recevait des menaces, carrément des menaces. C'est ça, moi je ne suis pas... c'est dommage de finir sur cette note triste. Mais... تجعل منا نقطة انطلاق باش كما فاتحة نكونوا صاغيين للآخرين، نكونوا متحدين بيناتنا باش اللي تكون عنده شي أزمة ولا شي حاجة على الأقل فوالا يخوي قلبه اكسبريم إلا اكزاكتومون نقدروا نحتضنوا هذاك الإنسان أو الإنسانة جينيرال اللي كتمر بديك الأزمة هذه كل لقات ناس اللي حداها اون سون فو يكون ينعلبوا 100 تهديد شنو يقدر علاش نعطيهم انا هذه الهديه ونقتل راسي انا براسي. كان ممكن تكون بعلاقه مع شي شبكه ديال الدفاع عن حقوق المراه ولا حقوق الانسان ولا جو سي با كوا. Effectivement, Mtami. Si je peux me permettre, Asma, vraiment pour juste prendre une dernière parole, c'est vrai ce que dit Madame Fatiha Saïdi, que franchement je tenais à saluer pour la qualité de sa prestation et de sa présentation. Je suis vraiment fière de voir qu'il y a des femmes engagées en politique ainsi et ça me motive. Et un jour je viens en Belgique, comme je viens souvent à Bruxelles, à l'Union européenne, je serais ravie de vous rencontrer. Absolument. Ce sera un plaisir pour moi également. Voilà, et c'est avec plaisir. Et mon cursus et mon doctorat en droit international s'inscrit beaucoup là-dedans. Donc, je serai amenée à venir à Bruxelles prochainement. Je travaille beaucoup avec les députés européens aussi français. Donc, je serai amenée à venir et ça sera avec plaisir que je vous contacterai pour qu'on se voit. Avec grand plaisir. Tout à fait raison. Je pense que cette jeune fille n'était pas dans les bons radars avec des associations. Parce que moi, l'association que je préside depuis 2008 aussi œuvre pour aider les femmes qui sont fragilisées et on peut éviter d'en arriver là, comme dit Asma, vraiment parce qu'il faut un soutien moral, un soutien de la communauté, un soutien entre femmes et ne serait-ce que voilà, d'être là en tant qu'association, bah, des fois on peut éviter malheureusement ce genre de drame qui bouleverse toute une famille et qui va anéantir l'espoir de toute
toute une famille autour de cette jeune fille. Allah yarhamha ou Allah yanzilha al-fous. Amin. Amin. Allah yarhamha. Et encore bravo pour la prestation. Merci Fatiha. Voilà. Et M. Chralbi aussi, bravo pour votre prestation. Moi, je suis très, très attachée à notre culture. Je suis très attachée à notre patrimoine culturel, musical. On est vraiment des ambassadeurs, je le dis, du Maroc. Et on a une très belle image à l'étranger. Faut pas... Voilà, très, très belle image à l'étranger. On a besoin d'avoir avec vous cette relation de confiance au Maroc, c'est important. Et c'est vrai que moi, j'œuvre aussi pour qu'on ait étroitement ce lien avec le Maroc. Parce que nous, si on commence à se détacher, on est plusieurs générations déjà en France, et si on se détache, nos enfants, nos petits-enfants n'auront pas ce lien que nous, on a. Moi, j'ai vivre sans le Maroc. Le Maroc fait partie intégrante. Même si je suis française, le Maroc fait partie intégrante de ma vie de tous les jours. C'est important qu'on نحن نفتخر بكم جميعا وكنتعزوا بكم انكم سفراء ديالنا بالمهجر. حتى حنايا شكرا بزاف. الحمد لله. بزاف اسماء vraiment pour ce webinaire qui était vraiment d'une بعد الكوفيد ان شاء الله يجمعنا ويلاقينا في شي ساعه مباركه ان شاء الله. C'est prévu en novembre qu'on vient avec le cercle jeune. ديال المغرب اجيو مرحبا بكم ونتجمعوا في قنيطره ان شاء الله. نديروا شي حفله كبيره ان شاء الله. كل فرح. علموني. Et j'organise. Merci beaucoup, Asma. Avec l'art et la manière, et vraiment dans le respect des traditions, je n'en doute pas. Les traditions, mais aussi des mouvements barrières. On va organiser là comme 40 personnes dans un espace de 200 mètres carrés. Voilà, on va faire 2-3 mètres, Nabil. Il faut espérer. Je suis les lieux où je peux organiser quoi que ce soit. Déjà, on a une ferme. الله يخلينا نخليكم على خير. Allah يبارك فيك ويبارك فيكم. Merci beaucoup, Asma. J'étais vraiment ravie de vous revoir, ravie de la de la qualité de vos interventions à toutes et tous. C'est surtout toutes et tout. Tous là. Pour une fois, j'ai pris la revanche. Où j'ai un plateau féminin sans que ce soit spécialement une thématique féminine. Mais on pourra refaire un webinaire. لا اسماء قبل ما نودعوك ان شاء الله غادي نختموها بتوشيه الوداع ان شاء الله بالموسيقى الاندلسيه. بطبيعة الحال. اللقاء ديالنا امل ديال اللقاء ديالنا ان شاء الله بالموسيقى الاندلسيه. يلا. بالاندلسي باش نتلاقاو بالاندلسي ان شاء الله مع هاد الوجوه الطيبه ان شاء الله. باي باي tout le monde. Au revoir. D'accord. مع السلامة.
تبارك الله عليكم والى الملتقى ان شاء الله. شكرا بزاف استاذ شريبي. مبروك. شكرا tout le الله يحفظكم. monde. مبروك يا دايف. الله يبارك لنا فيك. الشرف. والى اللقاء ان شاء الله. الى اللقاء ان شاء الله. مستقبلا ان شاء الله في ملتقيات اخرى ان شاء الله. ان شاء الله. امينه القرادي، فاتحه سعيدي، لاله ناديه معزوز. السلام عليكم. دينا هادو اللي بقاو فرح احلام ليلى مديحه. باي باي. السلام عليكم. الى الملتقى. سلامة لاله اسماء. سلامة شكرا. سلامة. العفو بسلامه. très bientôt. très bientôt لاله اسماء. بسلامه لاله مديحه. صح. الوداع الله.